Azi vișe mă, mă cădă ziun, mă cădă cămă căr. Hat, zahat. E mai și 3 hat rebiu. Vezi, mă, 3 hat rebiu. Fala închirea și după 7 bani ceva, tot ce după cămă căra. E chiar de la. Să vă cădă cămă, că se hamsai ducandarul, zbușe, te-mi chiar cu. 1 2 3 4 5 6 7 7 8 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
سلام وعلیکم سلام تمس پے اچ کتا پیرس بسا تے ما چھ پے سا چھ کہ اندر کنے بسا اندر کنے چھ سلام شکریہ یون مے مس دوس ایم سے بزنگے بہنا ازنا 400 بزنا 300 بیا ای ون دکان بہتر جلدی تھون چوری مس ہوے یہ شو کرا کینس کینس تا ایکا لگو تھن کینس تا یوکن اوشا اوہ استغفر اللہ استغفر اللہ دویزا تے کیا سودمس دویز لگئی تے کیا گئی اتھ لائے اے چوانس مے کس اسی سینا 2400 روپے وچھ سینا 300 روپے گشا مے برداشت مے دجنا کرہن مازن کین مے دجنا وینی اندر کین وا اسی اچ اسی غلط اسی چ حسد چ مازن تے مے امے وجہ سچ سو وریا پت پکا اسی حسد چ نا ایمانس کرا ختم یہ حضرت ساروی کھو بڑ بار میمری اس مزن ہم کی وجہ سن پت گمت ونیک تام دم تعویز کتا بوڑھ بار گنا تعویز حدیث پاکس مجھے آمت یل کھا شخص کس خلاف تعویز کرا تم سن تمس تعویز کرا تمہیں پتن ٹتجی ہن دون نش تم سا نماز گا قبول نش تم روز گا قبول نش تم سا دعا گا قبول اگر سہ تم ٹتجی ہن دون مر تین توپ بغیر مرنا سہ پکا تم کفرن مز تلن تتہ یوتاہ بوڑھ بار گنا تعویز کرن ٹھیک گمت